ዓለም نلوم نبتح هاجر ملؤ هزبا أب حد ستاديوم انتعاتيوم نفرق وكا كشفنو زي كقلو وحد هزب زلوا هاجريا اتزاجرم جن أب علمنا كابنا يزا هاجر زبزح قطر مليونراتن بليونراتن نبرت زلوا هاجر زي مهلاوايو كاب حفشاو هزبا 4 كلتن كاميتي مليونراتيوم إذا مالت أب من قدي كاب ترقيوم كلت سبات اتحاد مليونري مالتيو صفحات مريتا أبقى لحاجرات مسناي حدا دغ حرستاي ناي حرشا مريت زمت أتانيو حفشاو صفحاتا كلتا 400 كيلومتر طرحيو أبزت أبي بسفرة أستاد 30 شوعات شح حزبي زنبرو كينوم كابزيوم اتم لعل 15 شح مليونراتيوم قال السبات نزهاجر مونتي كارلو إلوم يتصوعوا مونتي كارلو جن أبتهاجر كابزلو تشعاتن أوسان كبابيتات حديو سلازي نحنا بتكن دسما كنت صوعينا موناكو سبزحنا موناكو تبهال هاجر كمزلاين فلتنينا من البات بت موناكو تباهيلو زتصوع ناي كعسو أغرقانتا ويكا بفورمولا 1 تباهله ناي مكينا قردم مخنيات موناكو زبلاسم إذا هاجر ذكر كبلنا يخأليو إذا هاجر جن كابشحن كل التميتن 9 عامة مهرات ندحار لأولاويت هاجر كوينا كابشحن 9 كأ أبال ودب حبرات هاجراتيا نايلوم قعزونا أبدوباو كفال فرنسا تغادوبات إيطاليان جماجم أكلاي بحر النافزلا كن دفرة عدر التأكل نشتيني حبطمات هاجري وكخون أب موناكو زركب حدا بعلت أجا أب ناي ودو على تلدت نملا ناي إيطاليا ناي كعسو جان تعدمو مس ودون يعرخ ودون كم زت صوتو جيرون تبلناكم ك تجرمو دو موناكو نت هاجريا أب هاجركم زدلخم عينة هابتي هالوكم أب موناكو ترى سباتيكم سابريوني أي رعيان النابلو كي تجنقو بسلام كنبرو نزدليو موناكو جنتيا جازيت أنياتات داد دحر فلوت سابنا خدو مكتتالن مسألن جبن سلازخونه أب موناكو هابطمات كاسينوم يمز الزاورو زدليو المازن ورك أن تتسلمو كن سرقين ايلوم أي ساقونيم بمليون دولار زجزوا مكيناكوا نحد زي فلتو ناي باركين عقل جلوت زهب سرحتنيا بأمنات مفتح مكينا هيبوم ويخدو أب قلبوتا حيزو موز نبرو كبور نبرات رسيعو من تخيدوم كي تلعلي أب زغمت ويتسنحم من البات حدا هابتام أنا رخوب بعلت أجا كنسي زقباني ويزمتنا عقل جلوتاي رخبكن زبل انتخينو موناكو كم نجوز تقبيلا زدليو عقل جلوت كتبو تخيليامو اسكي ناب موناكو نخيد ناب موناكو مقاش تمرات ناي مقعزي عينات ناي قل نفاريتيا ناي قل نفاريت انت زيبلكم جن كم تزحاسبكمو هابتامات يكونكم من مالتيو أب موناكو زنبرو سبت أجا زبزح أوان بناي قل نفاريت يوم زنك أساقسو موناكو عمنان اشتي سلازخونت نما عرفو نفرت زخون بوتاي بلان سلازي بتا 13 كيلومتر رحيقة أب تركب نيس زتباهلت فرنساويت كتمايا أجل قلوت معرفو نفرت تركب كاب نيس جن بهليكوبتر ناب موناكو مقتاو يكاليو أب موناكو هليكوبتر سلاز طلبكم طرح هابتاماتينا لكم أي تحسبو أوبر كم زتقوعكم حسابوا هليكوبترات أب موناكو تاكسين دحن بمكينة كأتين تيلكم كأ أبزهاب طمات زورون مكاين أب هاجرنا أسماتن كوي فلتانين محبراو مرخبيتات مس عنببو ناب موناكو بمقاش نهاب طمات مكاين نقرت أو بملطاف زم حدرو من إسيات قطرم بزحيو سلازي بزحي كاميراتات زحازو من إسيات تاريخهم أي تسنبدو ناب كبابي هوتيلكم مسبت أحكم نعاهم بهانك أوتا كتبايو زتنحوم معروقا الباسات زتخدنو سراحتنياتات بخبري قبالهم انبقر أغايش سلازخونا فلما بهوتيل كنعرف علنا أبتي فتو زخونا هوتيل دا باريس نحاد ليتي كنديز أكل وطايتات كم زد لي الناس كنملكت واقع هوتيل زد صحاف أب كفل نايت معطيو إذا حساب تنقرنا سراحتنيا نايت هوتيل ماناجر ويوان ناي كونتن هاندبت سرخبنايا نايت ريت سراحتنيا كاب قطعا كم استعذبنايو اتواقع نعاون كي قرماي ترفن 4 شحيرا نحاد ليتي 4 شحيرا إذنا بهاجرنا توسيدنايو كباب شوعات 100 شح نقفا مالتيو هابتا مخان زي ترف انتخينو كم زخونا لو أب موناكو حانت ساعات ب1 مليون يورو سلتشيت جناكي آتخم بزايت سنبدو
ዝበዝሑ ሃብታማት ናብ ሞናኮ ዝመጽሉ ቀንዲ ዕላማ ዕዳጋ ንምግባር እዩ ወላ እንተ ዘይገዛእና እስክነት ቢልዮነራት ዕዳጋ ዝፍጽሙሉ ቦታ ርኢናዮ ንመለስ ኣብዚ ከም ዱባይ ናይ ሰብ ዕግርግር ክትሪኡ ይትጸበዩ ዓማዊሎም ውሑዳት እዮም ገንዘቦም ግን ብዙሕ ትካላት ሻነል ሉዊስ ቪቶን ዲዮርን ካልኦትን ኣብ ዓለምና ኣብ ዝኸድካ ያኺድካ ዘይትረኽቦም ብትእዛዝ ጥራሕ ዝስርሑ ቀረባት ይሸጣ ቦርሳን ተበልኩም ብጽሩይ ወርቅን ብሰብ ዝና ዲዛይነራትን ዝተሰርሑ ሰዓት እንቴልኩም በአልማዝ ተለበጠ እንተ ተዓቂቡ ንወለዶ ንውርሻ ክኸውን ዝኽእል እዩ ገዛ ገዚእኩም ኣብ ሞናኮ ክትነብሩን ተወሲምኩም ከዓ ዋጋ ክንሕብረኩም ናይ መሬት ጽበት ስለ ዘለዎ 99 ካብ 100 ኣብ ሞናኮ ዝርከቡ ህንጻታት ኣፓርትመንት እዮም ወነንቲ ቪላታት ናይ ሞናኮ ንጉስን ኣቐዲሞም ኣብታ ሃገር ዝጸንሑ ናይ ቀደም ርኹባት ሰብ ጸጋን ጥራሕ እዮም ኣብ ዓለም ልዕሊ ሞናኮ ብኽቡር ገዛውቲ ትሸይጥ ሃገር የላን እቲ ምኽንያት ግሉጽ እዩ እዛ ሃገር ጸባብ ናይ ገዛ ድሌት ከዓ ብዙሕ እዩ ብዘይካዚ ኣብ ሞናኮ ገዛ ክገዝኡ ዝደልዩ ሃብታማት ስለ ዝኾኑ ካብቲ ክትመዝዎ ዝሓሰብኩም መጠን ገንዘብ ንላዕሊ ክመዙ ዝኽእሉ ብዙሓት እዮም እቲ ውድድር ዓብዩ ንሓፈሻዊ ፍልጠትና ክጠቕመና ዋጋ ሓደ ትርቢዒት ሜትሮ 65,000 ዩሮ እዩ ማእከላይን ዝለዓለን ዋጋ ዘለዎም ኣባይቲ ዋጋኦም የሰንብድ እዩ እዚ ትዕዘብዎ ዘለኹም ቤት ሕሱር ዝበሃል ገዛ በዓል 3 መደቀሲ ኮይኑ 210 ትርቢዒት ሜትሮ ስፍሓት ኣለዎ ናይ 16.3 ሚልዮን ዩሮ ዋጋ ኣለዎ ደሓን ምግዛእ ተሪፉኒ ክራይ ይሕሸን እንቴልኩም በዓል ሓደ መደቀሲ 3,000 ዩሮ ይበጽሕ ኣብ ሞናኮ ከም ሓደ ድኻ ሰብ ክነብር ይኽእል ትብሉ እንተኾንኩም ንወርሒ ክሳብ 5,000 ዩሮ የድልየኩም ናይ ሞናኮ ዜጋ ምዃን ደሊኻ ዘይርከብ ጸጋዩ ዓመታዊ ዜግነት ሞናኮ ንምርካብ ካብ ዘመልክቱ ኣሽሓት ሰባት ብልኡል ሞናኮ ዜግነት ክወሃቦም ፍቓድ ዝረኽቡ ካብ 5 ይበዝሑን እዮም ሓደ እዋን ውን ኣብ ዓመት ሓደ ሰብ ጥራሕ ዜግነት ክወሃብ ይኽእል ዜግነት ንምርካብ ዝሕለፍ መስርሕ ተስፋ ከቁርጸኩም ይኽእል እዩ መጀመርያ ካብቲ ክቡር ገዛውቲ ሓደ ገዚእኩም ን10 ዓመት ብተኸታታሊ ኣብ ሞናኮ ክትነብሩ ኣለኩም ብምቕጻል ኣብ ሞናኮ ዝርከብ ሕሳብ ባንክኹም ኣስታት ፍርቂ ሚልዮን ዩሮ ጥረ ገንዘብ ክህልወኩም ኣለዎ መዓስ ዝጥራሕ ካልኦት ቅጥዕታት ውን ኣለዎ ነዚ ስለ ዝገበርካ ጥራሕ ግን ይቐንዓካ ማለት ኣይኮነን እሞ ነዚ ኣማሊኦምሲ ዜጋ ክኾኑ ዘመልክቱ ለወይልኩም እንተሓቲትኩም እቲ መልሲ እወ ካብ 139 ሃገራት ዝመጹ ሃብታማት ንዜግነት ኣመልኪቶም ሪጋ ሒዞም ዝጽበዩ ብዙሓት እዮም እንታይ መኽሰብ ስለ ዘለዎ ኢልኩም ደጊምኩም እንተሓቲትኩም ናይ ሞናኮ ዜጋ ዝኾነ ሰብ መንግስቲ ካብ ሃብቱ ዝኾነ ዓይነት ግብሪ ኣይስልዓሉን እዩ ናይዚ ትርጉም ከዓ ካባና ንላዕሊ እቶም ኣብ ዓመት ብቢልዮን ዝግመት ኣታዊታት ዘለዎም ሰባት ኣጸቢቖም ይርድእዎም ሞናኮ ካብ ድኽነትን ገበናትን ነፃ ዝኾነት ሃገር እያ ዝበዝሐ ሰብ መነባብርኡ ተመሳሳሊ ስለ ዝኾነ ሰብ ብናይ ካልእ ሰብ ህይወት ኣይቀንዕን ኣይግረምን ሞናኮ ናይ ሃብታማት ሃገር እያ ስለ ዝተባህለ ግን ኩሉ ሰብ ሚልዮነር እዩ ማለት ኣይኮነን ኣብታ ሃገር ብጥሮታ ተኻርዮም ዝነበሩን ብናይ መንግስቲ ድጎማ ዝመሓደሩ ዜጋታት ውን ኣለዎ ኣብ ሞናኮ ደረጃኡ ዝሓለወ ናይ ጥዕና ትምህርትን መጓዓዝያን ኣገልግሎት ኣሎ መንግስቲ ግብሪ ዘይኸፍል እንተኾይኑ ደኣ ብኸመይ ነቲ ሃገር የመሓድር እንቴልና ኣብ ሞናኮ ዘለዉ ናይ ቁማር መጻወቲ ቦታታት ናይ ህንፃ ሰሪሕካ ምሻጥን ምክራይን ትካላት ከምኡውን ሆቴላት ብመንግስቲዮም ዝውነኑ ሞናኮ ብሓደ ልኡልያት ትመሓድር ካብ 2005 ድሓር ብልኡል ኣልበርት ካልኣይ ትምራሓላ ንግስና ሞናኮ ከም ናይ እንግሊዝ ንግስነት ናይ ክብሪ ጥራሕ ኣይኮነን ኣብ ሞናኮ ኩሉ ነገር ኣብ ትሕቲ ልኡል እዩ መራሒ ሞናኮ ካብ ንጉስ ወሪዱ ልኡል ተባሂሉ ንኽጽዋዕ ምኽንያት ዝኾነ ፈረንሳ ንሞናኮ ወተሃደራዊ ከለላ ክትህባ ኣብ ስምዕ ስለ ዝተበጽሐዩ በዚ ከዓ ንጉስ ዝብል ቃል ተሰሪዙ ብልኡል ተተኪኡ ስለዚ ሎሚ ኣብ ሞናኮ ዝኾነ ጸገም ተተፈጢሩ ፈረንሳ ሓላፍነት ወሲዳ ትከላኸል ማለት እዩ እሞ ናይሎም መደብና ንምዝዛም ካብዛ ሃብታም ሃገር ውጽኢልና ናብቲ ዝተበገስናሉ ንመለስ እሞ ንሰናበት
ዓለም